تغنيتم بحنت بانديرا سلينا يوم سليخي سليخا كيبل وعلي عديخا لم عدي زي رعاية اللو كنا يا حفظان بتفوتو تسوي أمنا حانتي إريتنا تغني زنب حانت بالدي سلينا يوم سليقي سليخا كيبل وعاد يعلق ጉዳይ ቀሊል እዩ ኣኪለይ ናብ ኤርትራ ገፁ ዘይከደሉ ምክንያት ብዛዕባ ኤርትራ ዝምልከት ምንም ኣጀንዳ ስለ ዘይነበረ እዩ ዳታ ሲምፕል ዛት ኣጀንዳ ነይሩ ተትኸውን ነቲ ኣጋጣሚ ተጠቂሞም ንኸይድ ኣለና ሞን ኣዲስ ኣበባ ቦቢልና ዶ ኣስመራ ንኸይድ ዝብል ሪኩዌስት ገበሩ ኦርካ ኣዲስ ኣበባ ምስ በፅሑኻ ዝኾነ ሓድሽ ነገር ተፈጢሩኻ ከምዚ ኣምሰል ሓድሽ ነገር ተፈጢሩሎ እሞ ንስዑድያ ክንኸይድ ስለዝኾንና ኣብኡ ምፅናኡ ንረኸብ ገለ ምበሉ ካብ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ከምኡ ድማ ካብ ማይክ ሩቢዮ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኣሜሪካ ዝተለኣኸ ናይ እንኳዕ ኣብፅሓኩም ናይ ሓጎስ መልእኽቲ ኣብ ምክንያት ፅምብል ናፅነት ኤርትራ ከምኡ ድማ ብቀንዲ ኣማኻሪ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክቡር ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ናብዚ ናብ ዩናይትድ ኔሽን መፂኦም ኣብ ዝነበሩሉ ሰዓት ምስ መንግስቲ ኤርትራ ክንገብሮ እንደሊ ርክብ معصونا بخلو مجدي كفوتيو أتيني تايم سنة نمزرراب مثل ويبايتها علىكم زول سامري ملأختي حلفونيرو ندحر بتاخدها تيري خمان تقنكم كا تن مجلسات بسايمانه ناي انفورميشن زوصو نزي زملكتي تبدا يردانا له قد محجون كم زعنت إيشو نحنا أتينا نفلتنا تقولها قدينا أيكونن نعنا زمل كسر زي كنا أبزي زي داتنا أتينا أنسعس عنينا زبل تختات اللي نتعشمو يبل. واسعرو مسجمرة إن زي بحال مجلسي هو ويكون خوننا وملأختوز أمو سب مبالن مخنيات هلو وديوال. دبلوماسي نبلو public diplomacy جن أزيو فنو بزغنا مجدي حزب بزجبرو منقسخاس زفترو ركباتي نابنا صمدو very good example public diplomacy هو منغسي كمرحوخ الخونيو تي political parameters ك تا مودات زدليو نغرات تليو resources ገለንገለን ከግበረካ አልዩ ግን in the end of the day ግን ህዝቢ ዝገብሮ موسع ስለዝኾነ ርክብ ስለዝኾነ ምሱ ሓደ ካብቲ partnership ማለት እዩ ጽምዶ نحنا مهرات نحنا تقادلتي نحنا interested parties تلينا نابز قدايزي تاها خيدنا توداديبنا نتحقوا كايدا legally confront كنقبرز قبا نقر أبيات فردي نا أمريكان داخلنا confront كنقبر نتي بميديا ملكة كوت الزغل أبزن زحلفا سومون ويسومون نقلا نقبر مكتل وصاو قدام مينسترنا أمريكا أمباسادر كريستوفر زمرحو بجلة ناو كرنا أفريقيا بفلايا أربعة هاجرات كاو حانتي إثيوبيا كيدونيرو إزي من البعض دحرتي وعلى بريتوريا كبار بزكاء المجدي تزل على بعض المزي كخير كلهم مجمرة جزيو من البعض أتيوس مسؤولون أو إثيوبيا استرى حد يشتري نيرو نيجيت زعينته أمونجو فدرال أمونجو حيرتات تجراين حيرتات عفار فانون زترى نيرو زيناتو مجاشا كل تحت جوركات عدميتي
أمانجو هلو كونتات دبلوماسي ديو كالي دي كونتات إيرتران إثيوبيا كم زوج فليز ولا نجار هلو دخون نعرفت كحلو تمكرنا تخلي تدمان مسألة تحاحزة ناب إيرترا بزحجة ساعات زي أزياد سلاويت كوزي بهلا هجرات كرنا أفريقيا حنت خناسا ناب إيرترا أكدا من قصنا خلي هو دخون تقدس نتاين برون دخون مغنيات زي ما خليوس زي دخون زبل ناتكا ريتو كسمع دما دس مبالني أمباسادر تانكيو. تقداي قليل أكيد ناب إيرترا قصو زي كده المغنيات بزعبا إيرترا زملكت من ما جندا سلزي نبري that's as simple as that. أجندة نيرو تتخون نتيا قتامي تتغيمام نخيد على نمونا ديسابا بوبيلنا دو أسمرا نخيد سبل ريكوست مجبرو أوركا ديسابا مسوسحوخا زخون حدش نجر تتفتيروخا كم زي أمثال حدش نجر تفتيرو لومون سعودية نخيد سلزخونا أبو مسنا أبو نرحب قل مبارو كتجرو يكون محجي كل ساعة هذا جبر زي ناي دبلوماسي كوميونيكيشن كل ساعة تبأس هاي تبأس زلو أكايدايو سلزي نايزي سبعي مخات basically هجي تا إثيوبيا تبهال بتي وعل السوم هجي زردهم مالتي أمريكا زنبرو بعلم سكريبت جبرو بداية سلزقونتنا بريتوريا تاشمو هجي ترايو no movement نجنا خا تي زلو نايزتان زي مرق أنا إثيوبيا ناقد يخيد سلزلو أبو زلوم investment ناتوم نا regional interestم توسخي مخناتو توم State Department Defense أو أمريكا بحنساب سريح ما يفلتون يوم كل ساعة بينهم يوم زسرحوا ذكركم تقولوا أمريكا بالعلينا سانكشن كتكبر مس وياني من قصد وياني أبا ديسابا كوينا بزح نجار كتكبر تناي ديفنس منستر مركب غيره مزنيرون نيرترا يرحب نيرو مسمرحة إيرترا كم يوم حجي إزام جنرالات إزام ناي سنترال كوماند زبهالو مس إثيوبيا زلوهم ركب كالحلحو أيدل يونيوم مخناتو كابزن كلنا أبتكار زلو هاجرات بزي منهم بريكونديشن زبلوا تقبر اللهم تزللهم إثيوبيا كلاي نجركا زانا سومال كونتات كا نسومال أبقى تصالي عرفت إزاي بلو أجرجر كم تبتاتن كم تبل أم جوار كم مجمرات حسكا إثيوبيا إدوم أبقى تحويسة إذا زخون اللو مخنات كا سومال ما عليها إزاي بلو ندادن كالهابتن اللوا الجنازي الصم بز قطاصرو مقدي كسابتي زد اليوم ساعات نابو أتيوم زقبرو أجرجر مقتصال نزيد قبر اللهم إثيوبيا سلزخونت نا إثيوبيا بشم أنتي تيروريزم زبل منقصاص شفان إثيوبيا نزيد كتقصل يدليلو حجي جن جبس ها كتأتو جميرا ناب سومال on the same strategy تركون آتي الله ناينيتو أبال on the same strategy أكايدا ناي إمارات أبتكوابي نا أمريكا زي حقزون كم زي كون already كردهم جميرولو حجي so therefore أمريكا they have to make a choice كقبر خلو مس إمارات زلنا زمدنا بتمقدم مس إمارات النقدو أبت ناي كوابي ناي ماكلام رأز الله هجرات أبو كن خدون نخلينا مخناتو خا إمارات كان إسرائيل كرباس اللي زغونت كونتين كن قبران نخلينا أبو تحنتي لوز النقبرة إذا إثيوبيا دينازياس what do we do زبليو حجي متسيو ذا تزرار بوقان دي سنترال كده بزعباتي أب وقلنا بريتوريا انتاي تجيرو انتاي تسقم كما إيو مرد أبينا لو كونفيس كنا لنا بارلمان زل على نقرات اللو كونغرس كم زعنت لو بيزقبر نقرات لومو so we need to have a clear understanding because we are now يلا تزلنا policy نما أرادة سلزلنا يعني رتزربا خلا أي نبرة سلزي ناي إيرتران ناي إثيوبيان بزعبا ودب زملكت نقر كد محدي كلير زغونة مجلسي أو تيام أمريكا territorial integrity تنكف نقر نتزلو كارتا صغير نقر أين أقبلونينا إلى مهم تودي أسا حجك سحدي تغير نقر إلا نحجون تخيني كم تي حد دبلومات زبزلو زبلوناون نحنا انفستد كنخونا نخلنا بكم دعانت كونتات
ግን እንድሕር ኩናት ተላዒሉ እስኻትኩም እንድሕር ሓመድ ተጋቢርኩም ንሕና ገጽና ክንጠዊና እዚ ጌርኩሞም ተፈጢርኩሞም ከመን ኣይንብለኩም ኢና ንዓኹም ወላ ንዖም በቃ እዚኣ ሰስሪኹም ተዋፅኣኩም እያ ዘላ ትርአ ናይ ኣሜሪካን ዲፕሎማት ሕጂ ስለዚ እዚ ዑደት ትሕዝትኡ ከምኡ እዩ ናብ ኤርትራ ዘይከደሉ ነገሩን ብዛዕባ ናይ ኤርትራ ምንም ጉዳይ ስለ ዘይነበረ እዩ ኦኬ ታንክ ዩ ኣምባሳደር እሞ ናብዛ ተቕፅል ሕቶ ቅድሚ ምእታወይ ሓደ ክልተ ቪድዮ ከርእየካ ክልቲአን ተመሳሰልቲአን ክልቲአን ኣብዚ ሕጂ ዘልዕሎ ኢሹ ወይ ድማ እዚ ዲፕሎማሲ ኤርትራን ኣሜሪካን ፓብሊክ ዲፕሎማስያዊ ርክባት ዝብላ ክጥሙ ምዃና ክልተ ቪድዮ ሓንቲ ናይ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ መወዳእታ ናይዛ መጀመርያ ዓመት ዝገበራ ቃለ መሕትት ምስቲ ቃለ መሕትት ነዚ ኣብ ዲያስፖራ ዘሎ ሓርበኛ ዝኾነ ኣምባሳደር ሃገሩ ነቢ ሃገሩ ዝኾነ ህዝቢ ዘሕለፎ መልእኽቲ ኣሎ ከም ዜጋታት ኣባና መንግስቲ ሃገር ህዝቢ ሰራዊት ዝጠልቦ ነገር ከም ዘሎ ብደረጃ ፕሬዚደንት ዝኣክል ክንገር ከሎ እቲ ቃል ንዓይ ከቢድ እዩ ምክንያቱስ ናይ ምክልኻል ሚኒስትር ምክልኻል ኣሎ ወፃኢ ጉዳይ ሚኒስትራት ዝምልከት ወፃኢ ጉዳይ ሚኒስትር ኣሎ ነዚ ፓብሊክ ዲፕሎማሲ ድዩ ወይ ድማኒ ሚድያታትን ሃልኪ ሚድያታትን ዝምልከት ብተመሳሳሊ ሓላፊ ወይ ድማኒ ሚኒስትሪ እንዳዜና ኣሎ ግን ብደረጃ ፕሬዚደንት ክንገር ከሎ عمقته رزينو كبدتها له رزين حلافنات كاي سكمنا حنتسا تخليتي منغو إيرتران أمريكان تجميرو زنبرة ويدحرنا ويح عمتات تجمرة ويدحرنا ويح عمتات مجمرة زرعنا يو كلتا نقرات نيران تحنتي كاب بريزيدنت دونالد ترامب كم ودما كمايك ريبيو وصاحب داميستر أمريكا استلا أخا ناي إنكو عبد صحكم نحقوس مال أختي أو مخنيات سنبلنا سنة إيرترا كم ودما بكندي أمخاري بريزيدنت دونالد ترامب كبر وصاحب داميستر إيرترا تو عثمان صالح نافزينا يونايتد نيشن متيوم أفزنا ورول ساعات مسمين قستي إيرترا كنجورو إن دالي ركب معصونا بخلو مجدي كفوتيو أتيني تايم سنة نمزرراب مثل ويبايتها علىكم زبل سامري ملأختي حلفوا نيرو نخلتي أن زدر عندي زن حزرت فيديو زت أوتن ما يسقط ستي دن نبتن حطوتاتي كأتي مالتيو داسيتا تراين غوبرا كونن كله أبدك زلوا زيجا حلاف النوت تسكيمو منتي هجراو هنسات كساتفولو دلو مخاطئ الله هذا قلت لك ورقات كسورو قليلين زيناوي مزحجي زولو ناي ميديا ناي مدنقار ناي حصوت ناي مسلام تفلالي ديستورشنز ناي ممسا مدب كاب ناي هزبي أبدقى دلو ستافي كحي الخلالو زيوم حجي بوليتيكاوي دبلوماسياوي زيناوي مخطئ إلا نفسه وكف زيغا أبدقى دلو كواسا للو ممس كبابيو أب أوروبا دلو أب أمريكا دلو أب أفريقيا دلو أب معكل عمراء دلو أب كل خبابيتات عالم دلو ببع عموم كساتفو للو زين حد شهر استيقوننجل ودابة يحتد زحي لقا بالدهوتاتك فليتك نتم بالدهوتاتك كتمكت منتي ناي مخاطئ مدب تبعيلو بزرزر كنتصف الله أب كند بجاملة دخونك بول كدرجة حبريتا أكيبنا داتا بيزنا تصافيفنا أمو داتا طلو خطا دوها بندحر قوينون بوجلتات بأكوب بوجه بجاملة خبال كالغون ببول كدرجة ممكن بصحون كلالنا إذا حجيتي بوليتيكاو دبلوماسياو زيناوي مسكالوت الرئاسات أمريكا مالتي كابو وصعي بوندو أب لمعات ناي لمعات مخاطئ ناي وصعي دولو زيغاتاتنا أب كل Let me just begin with the first message again from President Trump to President Isaias. On behalf of the American people, I extend our warmest congratulations on the occasion of the 34th anniversary of Eritrea's independence. Today, we celebrate the rich history and culture of Eritrea. The United States looks forward to strengthening its relationship with Eritrea and to advancing our shared goal of greater peace and prosperity in the Horn of Africa. We value the contributions the government of the state of Eritrea can make to regional security and hope to build on this foundation to promote benefits for both of our nations.
remarks. Okay. كلكم في رنداسلركم توم شير زي كبركم شير كبرو توم لايك زي كبركم ستيل يلخو لايك اندا كبركم thank you ambassador so ابزي كلت فيديو تاع تمركيسه حدا خلت ثلاثه كما تقاللون كنوسدن نخل حتوتات كلونا انت قداميتي ابزي زلو ازي تهواسي وي زتهالالخ زوبا قرن افريكا كوناتات منغستي إرترا زختلو دلو دبلوماسيا أكايدا ويكختلو زغبا دبلوماسياوي أكايدا بخمي تريو تبليات أكاداميتي تنحطو تادقملي تتفقدي خاصة دستين بحدا خباكا في كل ألفاكا تغاليتي أبكبا بكارنا أفريكا زرقاء أزيو كبيد وطري بوغن هاقرات أفريكا انتاي قبر مرسي وي انتاي عينت الرأي روتولو نزي زملكتك بوغن منغستي إرترا زغبر دبلوماسياوي صراحات اللودو ويكايدالو ساعات اساسيتي بزح غزي بفلاي ابزي بروجرامنا بزعبا بابليك دبلوماسي كنزارب كلنا ويسل نزارب حتى ابزي امونغو دبلوماسياو نتفتاتن حزباوي دبلوماسن زلو فليلي انتايو زي بوغن إرترا كرأ خلق انتاي يمثل زبلا مزي ملختنا بريزيدنتن مزي وكيلنا مايك ريبيون امباسادر بريزيدنت دونالد ترامب معصونا كفوت سيفل سلستيهم تمليس كاين ونزي سماعي بزردو مركع تغليص كايو دسولاني ثانك يو امباسادر ثانك يو حراي ابتا قداميتي مجمريا نقيد بزعبات زلو هلخلخ زبل زباو كونتات انت عينت دبلوماسياوي أكايدا يختلال منغستي إرترا زبليو very important question. اتن تفتيرن زلوا زباو هنتات كم تعنتو يتقلصناين كوينن بزح تصاوت زلو حيالاتون زلو أبجليو رزم زلو كونتاتيو زلو حجي كم هاجر كل ساعة مجمريا انت هتقبر او اشتخا يكون بكبابي خازخون عينت لوت عند حرمتي موت لوتي ناب قجت ناب بأسي ناب كوينات ناب قل كامر حزخ لنحر كوينو اتي مجمريا تتصوتا containment diplomacy زبال containment diplomacy مالت نتي بكبابي زلو أسرار عنا حيلتاتن اتي زبقسوم زلو انترست نابكم عن سالار انا سلالفان خاطو بمردا ابتي جيمتي ناتكا بوتاها انتا يكون زلو كساب بقلصن وي بعلن مرجتي خاخ تفلت تقدد اتي كونتينمنت دبلوماسي هاتختل ناتكا بوزيشن اتي برايمرلي خطريوت دلي اور تخيل تي ديفنسيف بوستشري اوكي بحنسهم تسمعوا نحنا ندحر دخلت هنا كنحجزينا نحنا قلنا كم زي كان اتوين دلينينا ازي جناتنا انتشمو كا ديفنسيف بوستشري خا تري ندحر بتاخذها تيري خمن تكونكم كا تن مجلسات بصيامانه ناي انفورميشن زوصو نزي زملكتي تقدا يردانا له قد محجون كم زعنت ايشون هنا اتينا نفلتنا تقداها قداينا ايكونن نعنا زملكت سلا كنا ابزي زيداتنا اتينا انسعسانينا زبل تخاتاتالين تاشمو يبل ناي بريزيدنت زروا خصمع خلخا تاي زبل أقدمنا نريو نابزو قصوم يخدوهم زلوس تردينا قد محجون كم زيلنا نيرنا حجي زلو فاكتس كا on the ground كا زين نعنا انتايو تيناتنا national interest كم دعنت قدام اتاو انتايو ناتنا أكايدانا مغناتو بزوح نعنا زملكت وي نعنا زقدسنا خالق قدايات سلزلنا نسرعو نزين اب مسرع خا اتي اسرار انا خا تخكل كون سلازلو اتمقدتاتنا من صادي دلي زول كازروا خا بتاعتتالي زارك كابو قصيلو خا اتي ناي كنات ملحاس وي تي رئيسي ندقنا ندحر مسيو مخا زربانا كنات ندحر كوينها
ናይ ኮንፍሊክት ወይ ናይ ኩናት prevention diplomacy or preventive diplomacy ትገብር እዚ ማለት ንኣብነት ናይ ኢትዮጵያ ሃይ ኤንድ ዝኾነ ፕሮፓጋንዳ ብዛዕባ ወደብ ኣምሲልካ ብዛዕባ ተቃውምቲ ወይ ነዚኦም ዕጡቃት ይሕግዙለው ኣብ ልዕልና ንኹናት ይዳለዉ ኣለው ክልምታ ዝብሉ ዘረባታት ኣለው እንዲም ኣብ ኩናት ዘተኮረ ነገራት ኣብ ግጭት ዘተኮረ ነገራት ንዓታተን ከዓ ናይ ኮንፍሊክት ፕሪቨንሽን ዲፕሎማሲ ትጥቀም ኣብኻ መንግስትኻ ዲባንክ ክገብሮ ሪኻ ኣለኻ ቅድሚ ሕጂ ናብ ዩኤን ተፃሓፈ ደብዳቤ ኣሎ እንደገና ከዓ ብተኸታታሊ መግለፂታት ዝወፅእ ዝነበረ ንሕና ኦር እዞም እንታይ ደኣ ሰቁል ትብሉ ኣለኹም ኢሎም ዝመፁና ንዛረቦም ብምሉእ ዲባንክ እንዳተገብረነት ናይ ኢትዮጵያ ሃይ ኤንድ ዝኾነ ካምፔይን ናብ ምንታይ ገፁ ካብቲ መስመር ዝወፀ ምዃኑ እንዳርዳእኻ ገለ እንዳበልካ ኣብ ግጭት ንኸይትኣቱ ዝግበር ፕሪቨንቲቭ እንታይ ሽምኡ ሓደ ካብቲ ናይ ኮንፍሊክት ፕሪቨንሽን ዲፕሎማሲ ብናሽናል እንታይ ሽሙ ክትሪኦ ከለኻ ከዓ እቲ ዘለካ ናይ ምክልኻል ዓቕምኻ መሊስካ ምድላው ንኤኒ ኢቨንቹዋሊቲ ቅድም ከም ዝበልኩ ኩናት ከልዕል ይኽእል እዩ ዝብል ግምት የለን መንግስቲ ኢትዮጵያ ዓቕሙን የለን ግን ናይ ዕብዳን ስራሕ ክኸውን ስለ ዝኽእል ምናልባት ኩናት ክልዓል ይኽእል ኸውን እዩ ብዝኾነ ይኹን ግን ነዚ ሕጂ ዘሎ ኩነታት ይኹን ወላ ንመጻኢውን ኩሉ ሰዓት ኤርትራ ኣብቲ ሓደገኛ ዞባ ዝተደኮነት ሃገር ስለ ዝኾነት እቲ ዞባኻ ብቐፃሊ ናይ ኩሉ ኢንትረስት ዝስሕብ ዞባ ስለ ዝኾነ ኩሉ ሰዓት ካብ ምናልባት እውን ካብ ኩናት ካብ ካልእ ዘይምርዳእ ነፃ ዝኾነ ዞባ ስለ ዘይኮነ ሓደ ካብቲ ንኣኻ እግርኻ ዘትክለካ ኣብኡ ከይትድፈር ዝገብረካ እቲ ናይ ዲፌንስ ዓቕምኻ ምድልዳል እዩ እዚ ግድን እዩ ንሕና ኣማራፂ ዘለና ሃገር ኣይኮናን ቅድሚ ሕጂ እውን እዚ ናይ ሃገራዊ ኣገልግሎት ጉዳይ ካብ ውሱና ኣዋርሕ ናብ ነዊሕ ዝኸደሉ ምክንያት እውን እዚ ጉዳይ ስለ ዘሎ እዩ ንሕና ሓይልና ኩሉ ሰዓት ከኣደልዲልና ኣዋዲድና ብቴክኖሎጂ ይኹን ብኣፅዋር ይኹን ብካሊእ ይኹን ብቕዓት ዘሎ ሓይሊ ሒዝና ክንቐርብ ኣለና እዚ ኣማራፂ ዘለዎ ጉዳይ ኣይኮነና ኣነ ስለዚ ግን እቲ ዲባንኪንግ ግን ኩሉ ሰዓት ቀፃሊ እዩ ዘሎ ካልእ ከዓ ዲፍሌክቲቭ ዲፕሎማሲ ዝበሃል ከዓ ኣሎ ዲፍሌክቲቭ ዲፕሎማሲ ማለት እንታይ ማለት እዩ ነቲ ተሃንዲዱ ዝመፀካ ዘሎ ብዘረባ ይኹን ብሓይሊ ይኹን ብካሊእ ይኹን እቲ ኣንፈቱ ናብ ካልእ ከም ዝቕይር ወይ እቲ ጉዳይ ናብቲ ወይ እቲ ቀንዲ ጉዳይ ዝተሳሓተ ነገር ተልዩ ናብቲ ጉዳይ ምምላስ ወይ ከዓ ካብቲ ጉዳይ ወፃኢ ከዓ ናብ ካልእ ዲፍሌክት ምግባር ኣዶኖ በትግርኛ እንታይ ከም ንብሎ እሱ ግን እንታይ እዩ ኤርትራ ዝገበረቶ ነዚ ናይ ኣንቲ ሄጀሞኒ ናይ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዘን ማያት ፕላስ ቡ ኣቢላ እውን ትፈጥሮ ዘላ ዕግርግር ኣብዚ ከባቢ ንምቁፅፃር ነዚ ክምክድ ዝኽእል ስኒት ምፍጣር ወይ ርክብ ምፍጣር ሶማል ግብፂ ኤርትራ ከምኡውን ኤርትራ ግብፂ ስዑዲ እዚ ኩሉ ንሪኦ ዘለና ዲፍሌክቲቭ ዲፕሎማሲ እዩ ካብ ኤርትራ ኢትዮጵያ ዝበሃል ነገር ካብ ዘተኩር ጂኦፖለቲካል ዝኾነ ስትራቴጂክ ዝኾነ ኢንትረስት ዘለዎ ጉዳይ ምዃኑ ናብ ከምኡ ትደፍኦ ፕላስ እዚ ናይ ምትእትታው ናይ ዕማራት ኣብዚ ከባቢና ንትፈጥሮ ዝነበረ ምዝባል ናይ ሓይልታትን ኣሰላልፋን ንዑ ከዓ ብመገዲ ስዑድያ ጌርካ ስዑድያውን ንዖም ዝምልከቶም ጉዳዮም ዝኾነ ጌርካ ኣነቓኒቕካ ንዓታቶም ከዓ መልሲ ከም ዝህቡ ምግባር እዚታት እዩ እቲ ብመገዲ ኤርትራ ክግበር ዝፀንሐ ዲፕሎማስያዊ ኣካይዳ ቨሪ ስትራቴጂክ እዩ ቨሪ ዲፕ እዩ ከምዚ ብደንቢ ኣብኡ ብተመስጦን ብገለን እንድሕር ዘይርኢኻዮ እቲ ኢንቴሊጀንስ ቢሃይንድ ዘሎ ከይረኣየካ ክእል ይኸውን እዩ ብዛየማነ እውን እንግሊዝኛው ሓያል እዩ ግን ብውሕዳት ቃላት ገይሩ ዓብይ ዝኾነ መልእኽቲ ዘመሓላልፍ
እቲ ዲቴል ናቱ እቲ ስትራቴጂክ ባክግራውንድ ናቱ እቲ ናበይ ገጹ ክኸይድ ይደለሎ ገለ ዝብልካ ናይ ፕሬዚደንት ኢንተርቪው ክትሰምዕ ከለካ ትርድኦ ማለት እዩ እዚ ዜና ነተን ቀንዲ መገዲ ካልእ ዝበልካዮ ኣብ እንታይ እዩ ኣብ ቀና ኣፍሪካ ዝረአ ኣዝዩ ከቢድ ወጥሪ ብወገን ሃገራት ኣፍሪካ እንታይ ሪእቶሎ ገለ ዝብል ምሽሓከ ማለት ብዙሕ ግዜ ሃገራት ኣፍሪካ ጽቡቕ ኣለካ ሳንድያ ብዙሕ ግዜ ኩናት ምስ ተላዓለ ወይ እቲ ነገር ኣውት ኦፍ ኮንትሮል ኮይኑ ናይ ኣብ ኣውሮፓ ዘለዋ ኣሜሪካ ዘለዋ ኣብ ርሑቕ ዘለዋ ሃገራት ክዋሳእሉ ምስ ጀመረ እየን እዚ ዘይበሃል መግለፂ ህባ ወይ ይኹነና ወይ መልእኽቲ ተውፃእ እሞ ስቕ ምባልን ምክንያት ኣለዎ ድዩ ዋላ ኣብ ውሽጣ ዝገብርኦ ነገር ኣሎ ድዩ ከመይ ይረአ እዚ اوكي حجي زي بخلت ነገር የዝሪኦ ኣነ بقدماي درجه نفس وكف هاجر ናይ ባዕላ ፍጹም ናጽነት ሃሊዋ መርገጺ ኣነጺራ ሓሲባ ግድላ ደሚራ ናይ ፖሊሲ ጽንዓት ሒዛ ትኸይድ ሃገር ኣብ ኣፍሪካ ምርካብ ኣዝዩ ኣጸጋሚ እዩ ምክንያቱ ከምቲ ንሪኦም ንሕና ብቐጻሊ ብዝተፈላለየ መገዲ ኢንትረስቱን ኣትዮሞም ብኮራፕሽንን ብኻልእን ሒዞሞም ስለ ዘለዎ ነቶም መራሕቲ ነፃ ኮይኖም ክዛረቡ ነፃ ኮይኖም መርገፂ ክወስዱ ገለ ይጽገሙ እዮም መብዛሕትኡ ግዜ እዚ ሓደ እዩ ብኻልኣይ ደረጃ ናቱ ከዓ ብወገን ናይ ኣፍሪካ ዲፕሎማሲ ብመገዲ ናይ ኤዩ ኣኼባታት ቀጻሊ ኣብ ኣዲስ ኣበባ ዝካየድ ምዃኑ ናይ ኢትዮጵያ ምትእትታው ኣብቲ ኤዩ ብጣዕሚ ሓያል ብምዃኑ ንኢትዮጵያ ንኸየቀይሙ ኢልካ ምክንያቱ በኣና ፕሬሸር ጌርናዮም ስለ ዘይንፈልጥ ማለት እዩ እሶም ግን ፕሬሸር ይገብሩ እዮም ኣልዋት ሕጂ ብከምኡ ዲስኦሪየንትድ ይኾኑ ኣለዉ ኢንትረስት የብሎምን ጉዳዩ እንታይ እዩ ኣቲና ክንሪኦ ኣቲና ክንምርምሮ ክንዛረበሉ ከመይ እዩ ወይ ከዓ ተበግሶ ወሲድና ደይንዓርቆም ወይ ገለ ዝብል ነገር ብዙሕ ግዜ ኣይትረክብን ኢኻ ብጣዕሚ ኦፖርቹኒስቲክ ዝኾነ ኣካይድ ዘለዎ ብካሊእ ሸነኽ ግን ንዓይ ከዓ ሞር ክሎስ ቱ ማይ ሃርት ብወገንና ንገብሮ ምንቅስቃስ ኣብ ኣፍሪካ ኣዝዩ ወስን እዩ እዚ ከዓ ኣይ ዶንት ኖ ክሳብ መዓስ ከም ዝቕፅል ሪሊ ንኣብነት ሕጂ ዌስት ኣፍሪካ ኮምፕሊትሊ ኤምባሲ ዝበሃል ነገር የብልና ደቡባዊ ኣፍሪካ ሓደ ኤምባሲ ዘለና ንክንደይ ሃገራት 15-16 ሃገራት ስለዚ ናትና ፕሬዘንስ ኣብ ኣፍሪካ ዳግማይ ግምት ክወሃቦ ዝግባእ ነገር ኮይኑ ስምዓኒ ከምኡ ከዓ ኣነ ብወገነይ ርእቶ ዘቐርብ ብቐጻሊ ቀዳምነት ስትራቴጂክ ዝኾኑ ካፒታልስ አይደንቲፋይ ንግበሮም ኣብኦም ብዝኾነ ይኹን መገዲ ውክልና ክንገብር እቲ ውክልና ዘይግበር እንተኮይኑ ከዓ ሮቪንግ ኣምባሳደር ወይ ኤንቮይ ጌርካ ኣብ ዝተወሰነ ግዜ 4-5-6 ሃገራት እንዳዞረ እቲ ሓደ ኢሹስ ዲስካስ ዝገብር እቲ ኢንትረስት ናታቶም እቲ ክላሪቲ ዘሎ ብዛዕባ እቲ ጉዳይ ከቕርብ ዝኽእል እቲ ኦልተርናቲቭ ቨርዥን እቲ ገለ ክግበር ክኽእል ኣለዎ ብቐዳማይ እዛ ሕጂ ዘለዓልካያ ዘካፈልካና ክሊፕ ናይ ፕሬዚደንት ናብኡታት ትኸይድ መሲላት ነይራ በቲ ግዜኡ ግን ብድሕሪኡ ግን ንዑ ፎሎ ኣፕ ዝገብር ነገር ስለ ዘይርአኹ እዚ ክብለካ ይክእልኒ ግን ናትና ፕሬዘንስ ብጉዳያትና ብዝምልከት ዘለና ናይ ዓቕሚ ሰብ ኣብ ውሽጢ ኣፍሪካ ኣባላት ናይ ኤምባሲ ዘይኮኑ ወላ ገለ ዘይኮኑ ግን ሃገራውያን ብጣዕሚ ብዙሕ ዘለዎ ቦታ ንሕና ኣፍሪካ ክሳብ ሕጂ ብዛዕባና ምንም ኣፍልጦ ዘይብሎም ምንም ርእቶ ዘይሂቡ ምንም ዘይግደሱ ምዃኖም ብጣዕሚ ዘሕዝን ጉዳይ ኮይኑ ይስማዓኒ ኣነ እዚኣ ብኸምኣየ ዝርያ ካልእ እቲ ኣብ መንጎ ዲፕሎማሲን ዲፕሎማስያዊ ንጥፈታትን ፐብሊክ ዲፕሎማሲን ዘሎ ፍልሊ እንታይ እዩ ዝብል ሕቶ እዩ እዚ ብጣዕሚ ኢንትረስቲንግ ሕቶ እዩ ቅድሚ ሕጂ እውን ኣብዚ ፓልቶክ ገለ ክነብል ከለና ቀደም ኣብዚ ግዜ ኮቪድ ገለ ዝከረኒ ሓደ ሆት ኢሹ እዩ ነይሩ ዲፕሎማስያዊ ንጥፈት ማለት ስቴት ዲፕሎማሲ ብመገዲ ሃገር ብመገዲ ብደረጃ ኤምባሲ ወይ ወግዓዊ ወኪል መንግስቲ ዝግበር
ዲፕሎማሲያዊ ንጥፈት ኣሎ እዚ ስቴት ቱ ስቴት ዝበሃል ንጥፈት እዩ ብዙሕ ግዜ ከዓ ኣብተን ኢሚዲየት ዝኾና ነገራት ክልቲኦም ሳይድ ናይ ባይላተራል ዝኾነ ወይ ክልተኣዊ ዝኾነ እንታይ ሽሙት ዝዘራረብሉ ዲፕሎማሲ እዚ ፍልጠት ንምሃብ ንዝኾነ ጉዳይ በዓላት ወይ ናሽናል በዓላት ኣብ ዝህልወሉ እዋን ተሳተፍ ናይቲ ሃገር ወይ ናብ ናትካ ዕድመ ተልዮ ኣብቲ ኤምባሲ መፁኻ ናይቲ መንግስቲ ሰባት ገለ እቲ መንግስቲ ንመንግስቲ ዝግበር ርክባት እዩ እሱ ቨሪ ክሪቲካል እዩ ሕመረት ከዓ እዩ ናይ ብምሉኡ እቲ ብዲፕሎማሲ ደረጃ ክትሪኦ ትኽእል ምንቅስቃስ ብህዝቢ ይኹን ወላ ብኣባላት ናይ ኤምባሲ so እዚ እቲ ስቴት ዲፕሎማሲ እቲ ካልእ ህዝባዊ ዲፕሎማሲ ንብሎ ፓብሊክ ዲፕሎማሲ ግን ኣዝዩ ፍኑ ብዝኾነ መገዲ ህዝብን ህዝቢ ዝገብሮ ምንቅስቃስ ዝፍጠሩ ርክባት እየ ንኣብነት ፅምዶ very good example public diplomacy ወይ መንግስቲ ክመርሖ ክእል ኸውን እዩ እቲ ፖለቲካል ፓራሜተርስ ምውዳድ ዘድልዮ ነገራት ተልዩ ሪሶርስስን ገለንገለን ክግበር ይከኣል እዩ ግን እንደ ኣብ ተደይ ግን ህዝብን ህዝቢ ዝገብሮ ምውሳእ ስለዝኾነ ርክብ ስለዝኾነ ንሱ ሓደ ካብቲ ፓርትነርሽፕ ማለት እዩ ፅምዶ ፅቡቅ ኤግዛምፕል እዩ ብካልእ ደረጃ ከምዚ ናይ ህዝባዊ ዲፕሎማሲ ግሩፕ ብሕልፊ ኣብ ሰሜን ኣሜሪካ ዘለኹም ትገብርዎ ብጣዕሚ ኢምፖርታንት ዝኾነ መፅሄቱን ኮርተርሊ ገለ ተውፁ ዝተፈላለየ ባህላዊ ድዩ ፖለቲካዊ ድዩ ካልቸራል ድዩ እንታይ ካትብሎ ኤጁኬሽናል ድዩ ብዙሕ ነገራት ዲስካስ ዝግበረሉ ኦፖርቹኒቲ ይፍጠር እንደገና ከዓ እዚ ፌስቲቫላት ኣብ ዝግበረሉ ዘሎ እዋን እውን ዝቐርቡ ሰሚናራትን ገለን በብ ዘለኹሞ ስቴት በብ ዘሎ ሃገራት ዝግበር ናይ ህዝባዊ ርክብ ምስቶም መራሕቲ ናይቲ ሃገር ዝምልከት እዩ እቲ ህዝባዊ ዲፕሎማሲ ማለት ከምዚ ንሕና ንገብሮ ሕጂ ፓብሊክ ዲፕሎማሲ ምክንያቱ እቲ ጉዳይና ንፈልጥ እቲ ናይቲ ሃገር ሪያሊቲ ንፈልጥ እቲ ታሪክና ንፈልጥ እቲ ናሽናል ኢንትረስትና ይርዳእና ሶ ደርፎር ኣነ ምንም ኤምባሲ ኣድልየንን እዩ እንድሕር ሓደ ጉዳይ ብዛዕባ ኤርትራ ዝምልከት ኣልዒለ ኣብ ራድዮ ዳ ከይደ ኢንተርቪው ክገብር ወይ ምስቶም ኣብዚ ዓዲ ዘሎ መራሕቲ ድዩ ኣብ ኢንፎርማል እንታይ ተራኺብካ ወይ ኣብ ሪሴፕሽን ተራኺብካ ምዝራብ ገለ እዚ ክግበር ዘለዎን ዘለዎ ጉዳይ እዩ ነዚ እዩ ከዓ ኣመልኪቱ ፕሬዚደንት ዝሓጂ ዘቕረብካያ ክሕይል ክኽእል ኣለዎ እዚ ኣካይዳ እዚ ዝበለ ኣብ ኩሉ ከባቢታት ኣብ ኩሉ ሃገራት ዘሎ ሰብካ ክሳተፍ ኣለዎ ኢሉ ዝቓሉ እዩ ክውደብ ኣለዎ ውዳበ የድልዮ እዚ ነገር እዚ ሪሶርስስ ምቕራብ የድልዮ ሕጋዊ ዝኾኑ ነገራት ሓደ ሓደ ሽፋን ገለ ዘድልዮ ነገር ምሃብ የድልዮ ዳታቤዝ እውን ክንገብር ክንኽእል ኣለና እቲ ዳታቤዝ ዝብሎ ዘሎ ቤዚካሊ መን ኣበይ ኣሎ እንታይ ክገብር ይኽእል እዩ ኣባል መንግስቲ ክኸውን ኣይኮነን እቲ ፃውዒት ዘሎ ሲምፕሊ ኣቕሚ ሓደ ሳይንቲስት እንድሕር ኣሎ ይፍለጥ ሃልዩ ኮይኑ ነቲ ዝምልከቶ ሳይንስ ጉዳይ ኣብ ሃገርና ሓደ ነገር ክግበር እንድሕር ተደልዩ ወይ ከዓ ኣብቲ ዘለዎ ሃገር ተሓባቢሮ ሓደ ነገር ኣብዚ መፅኡ ክገብር ኣሎ ይኒድ ኖ መን ኣሎ ኣበይ ኣሎ እንታይ ኣሎ እዚ ዳታቤዝ ቨሪ ኢምፖርታንት እዩ ኣነ እኳ ቅድሚ ሕጂ ይግበር ዘሎ እዩ ዝመስለኒ ነይሩ ግን ሕጂ ክሪኦ ግን ምንም ነገር ትራክሽን ስለዘይንሪእሉ ንዓ ከምዚ ግበር ከምዚ ዓይነት ነገር ኣሎ ናይዚ ሓበሬታ ሃበና ናይዚ ሓግዘና ገለ ዝበሃል ነገር ስለዘይትሰምዕ ምናልባት ሂኖስ ከምኡታት ከምዘሎ ስጡም ዝኾነ ስራሕ ንምስራሕ እቲ ዳታቤዝ ከም ዘድሊ ኣድላይ ዝኾኑ ህዝባዊ ይኹን ወላ መንግስታዊ ደገፋት ዘድሊ ተኮይኑ እቲ ዳታቤዝ ከድሊ ብጣዕሚ ወሳኒ እዩ ግን ንሕና ንእሽተ ሃገር ኢና ንእሽተ ባጀት ኣለና ኣቕምና ድሩት እዩ ሶ ደርፎር ብመንግስታዊ ዲፕሎማሲያዊ ንጥፈታት ዝካየዱ ነገራት ኣዝዮም ውሱናት እዮም ስለዚ ብፓብሊክ ዲፕሎማሲ ዝግበር ምንቅስቃስ ብጣዕሚ ወሳኒ እዩ ንኣብነት ሕጂ ና ኤግዛምፕል ክበካ ኣብ ኣሜሪካ ንሕና ኤምባሲ ኣለና ኣባላት ኣለዉ ይራኸቡ እዮም ምስቲ መንግስቲ ላዕልን ታሕትን ይብሉ እዮም ትስርሖም ከሳልጡ
ግን ካብኦም ንላዕለኻ ንኣባላት ናይ ኮንግረስ ንኣባላት ናይ ሰነት ንኣባላት ገለ ከም ድላዮም ኣትዮም ክረኽቦም ዝኽእሉ ሰባት ከ ኣለዉ ሕጂ እዚኦም ናይ ግድን ኣባል ኤምባሲ ስለ ዘይኮኑ ክሰርሑ ኣይክእሉን እዮም ክትብል ኣይከኣልን it's not possible ክሰርሑ ክኽእሉ ኣለዎም ብመገድቲ ኤምባሲ ኮይኖም ክሰርሑ ዝኽእሉ ነገር ተልዩ ፋይን ግን ብመገድቲ ኤምባሲ እንተዘይኮይኑኻ ቀጥታ ምስቲ ሃገር እንዳተረሃብካ እውን ክግበር ዝከኣል ነገር ብዙሕ እዩ ስለዚ ናይ ፓብሊክ ዲፕሎማሲ ደረት የብሉን ሃይራርኪ የብሉን እቲ ውዳቤ ዝበሃል ዘሎ ኣክሰስ ማለት እዩ እምበር ካልእ ነገር ኣይኮነን በቲ ሓደ ወገንካ ካብ ኤርትራ ናብቲ ካልእ ክወፅእ ዝድለ መሴጅ እንድሕር ሃልዩ ኮይኑ ንኣብነት ሕጂ very good example መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዘይሕጋዊ እንብሎ ንሕና እቲ ዩኒላተራል ዝኾነ ሳንክሽን ገይሩ ኣሎ ሕጂ ነዚ ዩኒላተራል ዝኾነ ሳንክሽን ዘይሕጋዊ እዩ ኢልካ ብናይ ኣሜሪካ ሕጊ ንበዓሉ ብናይ ኣሜሪካ ሕጊ ክትከራኸር እንድሕር ኮንካ መንግስቲ ኤርትራ ኣይኮነን ነዚ ክገብሮ ዝኽእል ኣብ ኣሜሪካ ኸይዱ ነዚ ክገብሮ ዝኽእል ህዝባዊ ዝኾነ ዓቕሚ እዩ نحنا مهورات نحنا تقادلتي نحنا interested parties تلينا نابز قدايزي تاها خيدنا توداديبنا نتحقوا كايدا legally confront كنقبرز قبا نقر ابتي ابيات فردي نا امريكان داخلنا confront كنقبر نتي بميديا ملكا كوت زغل بزعوازي قداي سوري بزعوازي قدايزي زي حقاونتو كنزارب كنخيل بزح نقرات نقبر نخيل إيو بخمو مجدي خير زلو منجستي كما أكلوا أكلين كم زعينة ناي حزباوي دبلوماسي قد منجستي ندادي يذهبوا organization يقبرلو بتحريو financial support اللي يقبرلو كالوت نقرات اللي يقبر the same كا أبزي media نابنت السخال لخا كالوتون كما خاب زحات لهم بزح مستنكر زخان سرح تسرح حسابات لهم منجستي نتي public diplomacy كبنا مبال نتي مسج نهزوا مسج نبتي كل حزبي مسانا زدوا بيهون ولا مسانا كسلف ندليو حزبي ناتاتهم مسج نخبزه you know conservative زغونه دقت كهب خلالو نابنت حدا كابتي entry points نابال بحل في إثيوبيا السودان صومال قلت كبابينا زلو انتاشمو كتأتو هذا كابتي important زغونه means ناي satellite access ينابنت بمحرنيا program تقربوهم بعربيا program قرب خالي يقبو إذا بملو access كنقبر منقصدي حدا ناي satellite access كفيتو أبت satellite access آتيوم متتقيمهم سرحوا زخلو هزبوا زخونو انتاشمو access كفتر كخلالو this is what اتي ودابه يدليو زبحال زلو زرباناي president نزين ود خمسة أمثلة بتا زغربكايا بدنبون غيرنا خمسة معنايناتو إذا قدات زي تردي والله already president says إذا ممرحون تواهبوا I don't know من تايون دمجيلوتي سرحات بتكباب إزلو I don't know بدرجة public diplomacy activities قبرزلو مسكدك تأساسرو إن جلتات كله اليوم إذا أتم تقولوا أخالي أيكونن أبز قربا جزينا ريتسي بيكنت بحال هانت ريبوزيتوري تاش متفترة that's very good معناته هذا تبزح ذا حسب access إنه زلو نتصحفات موسي أبزا هانتي access تفترة لا بحال أدرجها بزعبا إرترا ريسيرش كجبر ويكاتن زدلي مانم زغنا وزعتني تاتكا نبا أتيغا استفلا لي أرتكل سرخولو أكد أمي خاتفتيرلو إزي كبز قدم ذكركم تقولون دهاي جروب دهاي نيروم بزح ماتيريال تقربوا داتابيز عبيز نبرهم بزح نجار سرح زنبرة that was important هذا كابتينتي سورة إرترا كابز دقفون بتعم خاب عالم كم يسمعون زفلتون زجبرو زين هاي .org هاجي نمنتاينا نحن حدش نخون غيرنا عندنا ورنا هجزي فلوت انديو فتوم امباسيتاتنا كلير زخونه understanding كلهم اللوم أبينا يبوتا يوم كحجزو زلوم أنت عينت حجز يوم كبوزلوم أنت عينت عقمي كلهم زلون نز حجز زين مهاب نزي من قصة كدالو لهم ساتو من دي ديفاين كجبرو خلوا
ካብ ሓሊፎኻቲ ህዝባዊ ዲፕሎማሲ ዝግበር ምንቅስቃስ ኣብ ኩሉ ቦታታት ኢሉሎ ስማያ እንደገና ታንታሽ ኤቭሪዌር ኢሉሎ ኣብ ኩሉ ዘሎ ክሳተፍ ኣሎ ማለት እንታይ ማለት እዩ እዚ is not ኣሜሪካ ጥራይ ክውሰን ወይ ኣውሮፓ ጥራይ ክውሰን ማለት ኣይኮነን ኣብ ኩሉ ስለዚ እዚ ገና ኣክቲቬት ኣይገበርናዮን ፉሊ ኣክቲቬት ክንገብሮ ክንኽእል ኣለና ዝብሪቶ እዩ ዘለኒ يوم سلقي سلقا كيبل وعده يعدها إريتريا يعدي يعدهم كلها صلاتهم زد إريتريا يعدي يعدهم كلها عدنا صلاتهم زد إريتريا يعدي يعدهم كلها صلاتهم زد إريتريا يعدي يعدهم كلها صلاتهم زد عدنا بس عدي جيجان عدي عدي جيجان عدي بس عدي تباربرنا على قحدل لملم عدي زي رعايتلو كنا يا حفظان بتفوت تسوي أمنا حانتي إريترا تغني زنب حانت بالي سلينا يوم سلقي سلقا كيبلوا عالي يعلق تبلغا إريتراوي بلوم